سيٺ، اي هي آيو ڇيلو. اي تو کي چيو نم، اي هي سڪور ڪنا ورتو ان تولا. گلڙا، ڇيلو ته خاصو آهي، پر ان ڇوري شڪوريء توکي اتري روانو ڪيو هوندو. اي سيٺ، اي پنهنجي ته مجبوري آهي نه. اي آ پئسا مهانگو، اي پر ڪم ته ٿيو نه. ملي ها، هاڻ تو واري استاد کي سمجهاء ته مون کي ڪم پڪو ڪري ڏي. اي ان ڳالهه جو تون الڪو مه ڪر سيٺ. اي هينئر تو وارو ڪم پڪو ٿيندو. ته ڀلي سگهو وڃ، اوير ٿي ٿئي، هٽ تي ماڻهوء جي رش ٿيندي. اي سيٺ ورم ئي ڪين ٿي ٿئي، اي اجهو ٿو اچان. اڙي جڏهن ويندين سگهو ته پاهون ورندين. اڃا هتي اڀو ڳالهيون ڪرين. اي سيٺ وڃان پيو وڃان. وڃ. اي ڇيلو صفا من آهي سيٺ. من آهي، من آهي. پئسا خرچ ڪيا تنهنجي لاء ته من آهي. اي سيٺ، اي صفا وڃاڻو پيو آهين. اي گلوڙا توکي پئي زاد ڪيو، ڪا خير جي خبر سڻاء. اي سيٺ، اي ڪم تو لاء اهڙو ڪرائي آيو آهيان، اي جهڙو منڊيء تي ٽڪ. اي ها، ته پوء جلدي سڻاء، ڀاء ڪا منڊي. اي مر مان، اي هي وٺ. هي ڪجاڙو آهي. اي تويت اهي، اي اهڙو لکيو اهيس، اي جو ڪم لهي ويندئي. اي وري ڪجاڙو ٿو چئين. اي هن تعويذ جي حرڪت سين اي تو جي ڀاڳ ۾ جو وڪڙ آهي نه، اي سيٺ اهو نڪري ويندئي. پر هي ته سڻاء، هن تعويذ کي ڪرڻو ڪجاڙو آهي. اي سڻايان ٿو سڻايان، اي سائي ته پٽڻ ڏي ۾. اي ڪهڙي ڪوڏار هنئي آهي جو ساهي ٿو پٽين. سگهو ٿي سڙاء. اي ان تعويذ کي يا گس ۾ پورڻو آهي. ڪنهن جي گس تي؟ اي سيٺ، يا مصري واري ڇوريء جي گس تي پورڻو آهي. يا تون ڪا موهه جي گس تي پوري ٿي ڪا؟ گلڙا، اهو ڪم آهي ته منهنجو. پر ڪرڻو ته پوندو نه. اي هجو وري ڪهڙي ڳالهه ۾ آهي؟ اي گلوڙا، هن اڇي ڏاڙهيء سين واٽ تي پيو کڏون کوٽيندس. ڪنهن ڏسي لاٿو ته پوء؟ اي ته پوء گهوٽ ٿيڻ به سولو ڪينهي سيٺ. پر ٻڌ گلوڙا، هن تعويذ سين گڏ ٻيو ته ڪين ڪو پورڻو پوندو نه. اي اڃا پوري ڳالهه ئي ڪين سڻي آهي. اي هن کان اڳ ۾ پنهنجا فيصلا پيو ڪرين. اي ته پوء نڀاڳا سڻائي نٿو نه. اي سيٺ، اي هن تعويذ کڻي گڏ اي ڪجهه روڪڙا ۽ ڪجهه مٺائي به ڀريندين. پر گولڙو، اهي روپا ڪجاڙي لاء؟ اي هو ته تعويذ لکڻ واري چيو آهي. اي هو ۾ موهه جو ڏوهه ڪهڙو اهي؟ ٻيلي گلوڙا جيستائين ويانهه ٿيندم، تيستائين ڀانيان مون وٽ وڃي رهندو خير. اي موهه هريان ڀريان ائين به ڪينهي. اي ڀاڳ ٺڪاء ڏنئي نه، اي سڀ ڪجهه ٿي ويندئي. اوڙي ائين آهي؟ اي ته بس پوء، اي تون تويت کي سنڀال. اڙي گلوڙا، هي تعويذ وڃي پوريان ٿو. اي هائو سيٺ، اي هي ڪوسس ڪر. اڙي هائو ڙي هائو، مک تيار ٿي وڃان ٿو. تون وڃي ماڻهوء کي وکر ڏي. اي پر مٺاڻ ۽ روپا ضرور کڻج. هائو هائو، روپا ۽ مٺاڻ ضرور کڻندس. اي هائو. او سورا، او توکي کان خدا جي ڪا مار پئي ۽ منهنجو سامان سڄو کڻي وئي ۽ اڌ جو لولو ڪتن کي کارايان. او سورا، او ڀيڄ ته سهي. هي سورو ته منهنجا سمورا ڪپڙا کڻي ڀڄي ويو. هي سوري کي ته مان ڏسندس، ڏسندس انهي سوري کي مان. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.